الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نكملو الدرس ديالنا اللي بديناه الحصة اللي فاتت، وديجا عندي هنا لو ميكروسوفت او لا لو دوكيمون ديالي. غنفتحوه اون اوتر فوا باش نشوفو لي زوبيراسيون اللي جايه مور لا تاي. لا تاي حيت شفنا الحصه الفايته كومون موديفي لا تاي، كيفاش نبدلو النوع ديال الكتابه، وكيفاش نديرو لالينيومون. شفنا الينيي ا غوش او سونتر ا دروات. اي شفنا طبعا هاد لي زوبيراسيون ما يمكنناش نصوبوهم الا ما كانش عندي لا لوبيراسيون دو لا سيليكسيون. شفنا لا سيليكسيون افيك لو بوينتور دو لا سوري ملي كيكون على شكل حرف اي، دونك خاصني نشطب على الكلمه او لا الحرف او لا لا فراز او لا لو تكست اللي بغيت. ولكن الا بغيت نسيليكسيوني لا لين اونتيير سامبل كليك au début. بغيت باراغراف دوبل كليك اون باراليل مع الباراغراف اللي بغيت نسيليكسيوني. بغيت لو تكست كامل دونك سي 3 كليك. نرجعو لو تيتر. قلنا الا بغينا نبدلو لا طاي دوك عندي هاد لي بوطون بلس هاد لا فلاش، اي الا ما عجبتني حتى شي وحده فيهم دونك يمكن لي نستعمل لو كلافي ديالي اون sélectionnons bien sûr le texte et je tape la taille libre, مثلا la taille 15. Le texte ديالي كيرجع avec la taille désirée. Concernant les paragraphes, نحاول نسيليكسيوني les paragraphes كاملين du début jusqu'à la fin باش نعطيهم نفس بوليس، donc بوليسي Arial، ونعطيهم نفس la taille، donc par exemple la taille 11. donc déjà عندي 11. et l'alignement. alors شكون تنلاحظوا؟ كنلاحظوا بالنسبه لا بروميير لين لا لونغور ديالها طويله على دوزيام لين. دونك عندي لو تكست الي بيان الينيي ا غوش، مي ا دروات كاين لي لين لي طوال وكاينين لي قصار. الوغ الا بغيتهم يكونوا مقادين ا دروات اي ا غوش نو، دونك غادي نختار الينيي ا دروات، الينيي لو تكست ا دروات. فوالا. بغيتهم يكونوا ميم espace اللي هو vide يكون à gauche et à droite, ça veut dire au centre. je clique sur deuxième bouton بحال لو تيتر. الا بغيتهم يتقادوا à gauche et à droite كاين عندي هنا c'est justifié. donc انا justifié, je clique sur premier choix. donc غادي نلقى لو texte il est aligné à droite et il est aligné à gauche. غير هي بالنسبه dernier ligne اللي فيها retour à la ligne كتبقى sans modification. soit il a qu'un texte aligné à gauche ou là bien sûr justifié. donc voilà la mise en forme concernant l'alignement. كيبقى لنا بالنسبه G حرف G ça veut dire gras. il بغيت لو تكست ديالي او لا une partie دو تكست يكون avec la taille غليظه. simple clic sur G, le texte sera en gras. بركت مره اخرى على G donc désactiver de gras. même chose بالنسبه لإيطاليك. إيطاليك كيكون لو تكست انكليني ان بو. دونك لاحظوا حتى الحرف ديال اي مايل شي شويه للقدام. سامبل كليك لو تكست سوغا انكليني نو انكليني انكليني نو انكليني. اي سولينيومون. دونك سولينيومون الا بغيت لو تكست او لا باغ اكزومبل نحاولوا نطبقوا على لو تيتر، سيليكسيون لو تيتر. الا بركت على حرف اس دونك لو تكست او لا لو تيتر sera souligné par un simple ligne. mais غادي نلاحظوا قدام اس كاينه واحد لا فلاش. je peux choisir un style de soulignement. donc double ligne, ligne gras, des points, des tirets, et voilà. بحال دابا هنا tiré 2 points. غادي نلاحظوا le titre ديالي sera souligné par tiré 2 points. بغيت double ligne, je peux choisir double ligne. et بالنسبه لهاد لو ستيل دو سولينيومون الا ما عجبني حتى شي واحد من هاد لي ستيل je peux choisir autre soulignement. et une fois je clique sur autre soulignement, une fenêtre s'affiche اللي هي ديال police, soit à partir d'ici, soit
عندي هنا واحد البوطون ديال دونك vous avez ici police وكاينه واحد une flèche avec simple clic donc la fenêtre police s'affiche. وهنا غادي نلقى كاين عندي aucun mot et d'autres choix. Donc il a la mot, ça veut dire qu'elle va sélectionner que les mots, mais les espaces ne seront pas soulignés. Donc là, on a l'espace, il a souligné que les espaces. Où il abrite la couleur de soulignement est différent de la couleur du titre. Donc, غادي نمشي police وغادي نختار كاين عندي هنا soulignement نحاول نخلي غير لين غرا وغادي تكون couleur de soulignement وعندي هنا couleur de police. دونك الا كان عندي police changement ديال couleur مثلا بال vert ناخدو vert foncé اولا bleu foncé وهنا بالنسبه للكولور دو soulignement غيكون rouge foncé. et ok غادي نلقاو لو تيتر ديالي en bleu foncé et soulignement en rouge foncé. وطبعا بالنسبه لو تكست يمكن لي نبدل ليه لا كولور سوا ابارتيغ من هذا البوطون سوا ديجا عندي بوطون دو كولور دو بوليس. دونك الى بركس ديريكتومون دونك لا كولور دو بوليس سورا اون روج. وإلا بغيت نبدل لا كولور ابارتيغ من هذا البوطون جو بو شوازير اون كولور كو جو ديزير مثلا هاد لا كولور هادي. Après, concernant les opérations ديال effet. شنو هما les effets si je veux طبعا نبدل un effet ou là un style de texte je peux utiliser l'opération de effet. مثلا بغيت deuxième paragraphe deuxième paragraphe تكون en majuscule. Donc pour cela غادي نختار police et après غادي نختار je coche la case majuscule. donc وكاين عندي حدا majuscule كاينه petite majuscule. شنو هو الفرق بين majuscule et petite majuscule؟ donc نحاول انولي زوبيراسيون. لاحظوا عندي هنا كاينه انولي وكاين هذه سي rétablir. donc c'est annuler. je peux annuler plusieurs opérations et je peux rétablir jusqu'à la dernière opération réalisée. نحيدو الماجيسكول. غنلاحظوا هنا عندي D déjà en majuscule, le M de Microsoft déjà en majuscule, même chose W de Word majuscule, le E de Excel majuscule, le P, les autres minuscules. Donc petite majuscule, ça veut dire les canaux majuscules qui sont majuscules avec une grande taille ou les caractères, les canaux en minuscules qui sont en majuscule mais avec petite taille. نحاولوا نشوفوا démarrer de police petite majuscule et ok. donc غادي نلاحظوا voilà W la taille كبيرة على ORD et Excel le E كبيرة على XCEL et même chose بالنسبة ل P et D كبيرة على ES. donc هذا هو les opérations اللي شفنا bien sûr في هذا الدرس هذا. والى الدرس المقبل. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.